Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes apprentissages de français de la cinquième année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une lecture diction dans la page 87. iPhone. Donc, on passe à la page 87. Donc, nous avons une lecture diction, un poème. Donc, le titre est phone. ايفون يعني ألم، يعني هذا تعبير على الألم مناش من التليفون. دونك هنا الشاعر هنا كيعبر على، يعني كيقول يعني هذا التليفون هذا يعني تعبنا، هذا هو المقصود ديالو من العنوان. Donc avant de répondre aux questions, on va lire le poème. On va comprendre un petit peu les vers de ce poème. Donc perdu dans ton monde virtuel. يعني perdu يعني مفقود أولا تالف. حنا كنقولو بالدارجة تالف في العالم الافتراضي. لو موند فيرتويال هو العالم الافتراضي. دونك كريي باغ ان بروغرام انفورماتيك. هي مشروع هنايا. لي زيكوتور دون لي زوغاي، يعني السماعات في الأذنين. يعني فاش الانسان كيدير السماعات في الاذنين، يعني انه ما بقاش كيتواصل مع العالم الحقيقي ديالو اللي كيحيط به. tu passes à côté de merveilles، يعني كتبقى، يعني كما هاد الصوره كتوضح، يعني الانسان يعني كيدوز مع قدام بعض العجائب في الانترنت. العجائب كتبان، ولهذا كتلقى المستعمل تالف. Tu ne vois même pas comme cette vie est belle. إذا من خلال الاستعمال هذا الهاتف وهذا السمارت فون بهذا الشكل هذا، يعني المستعمل ما كيعيش الحياة الجميلة التي توجد حوله، الحياة الحقيقية. tes doigts qui pianotent، يعني الأصابع يعني كتكي على لي بوطون بحال كما كنتكيو على البيانو. بيانوت جاية من بيانو. دي فراز كورت، يعني بعض الجمل قصيرة جدا، يعني في الأجوبة وفي التواصل وفي الكتابة بعض الجمل قصيرة. دي زيديوت اي ايديوت. لي زيديوت هما يعني هي قصيرة وسخيفة جدا، يعني سون كو ني تيت، يعني ما عندهاش يعني الديل وما عندهاش الراس، يعني بلا شوال وبلا راس كنقولوا حنا بالدارجة. يعني بحال ما عندهاش لو سونس. هذا هو اللي كيقصد به اون ديزوردر، يعني هنا مشروحه اون ديزوردر، ما مرتباش، كي نا با دو سونس. بعض الجمل ما عندهاش لو سونس، يعني دو بوين دو في لونغ، من ناحيه ديال اللغه. مثلا هو عطينا tu fais quoi ماشي هكا كتكتب tu fais quoi اون فرونسي. دابا هنا الشاعر يعني كيتحدث على يعني الشط. هذا هو الشط ديال لانفورم ديال المجال الافتراضي. هذه شنو كتعني؟ تي او. شنو هي تي او يعني فين راك. هنا في كوا شنو كدير. دابا هذا هو التواصل باستعمال الايفون وباستعمال تي او، يعني فين راك. دونك هذا اللونغاج نتاع العالم الافتراضي. مي سي ton oreille tu la prêtes، ولكن الأذن، يعني هنايا شنو كيقصد الشاعر؟ يعني إلا ودنك سلفتيها tu la prêtes، سلفتيها. écoute la puissance des mots doux، غادي تسمع الكلمات يعني الحلوة، القوة ديال الكلمات الحلوة. كولوني شيشوت،
التي تهمس في أذنيك. تهمس دونك من خلال ديك لي زيكوتور. دونك تا في فوي اون ويفي، يعني الحياة ديالك تسربات في الويفي، يعني على الشبكة نتاع الويفي. طون كور سيتوف اون بلوتوث، يعني القلب ديالك يعني بغى يتفرقع بالبلوتوث. ou brancher le chargeur أو لا يعني متصل بالشارجور بالشاحن. occupe toutes les heures، يعني هادشي كيشغلك بزاف ديال الوقت. دونك هذا هو لو بوام. دونك غادي نمشيو نجاوبو على لي كيسيون. لا بروميير كيسيون: دو كوا بارل سو بوام. دونك هنايا علاش كيتحدث هاد لو بوام هذا؟ بيان سور كيتحدث على الهاتف الجوال او لا الهاتف المحمول او لا الايفون او لا نقولوا il parle du téléphone mobile. Deuxièmement, à qui s'adresse le poète؟ مع من كيتكلم الشاعر، يعني شكون هما الناس اللي يستهدف هاد لو بويم هذا، مع من كيتحدث. دونك لو بويت بارل، دونك لو بويت parle aux enfants addicts. Les enfants addicts au téléphone. يعني كيتحدث مع يعني الأطفال اللي مرتبطين مدمنين على الهاتف، على الجوال. La troisième question: que pense le poète de la façon d'écrire les messages؟ شنو كيعتقد يعني لو بويت بالنسبة للطريقة اللي كنكتبو بها لي ميساج؟ دونك الطريقة اللي كنكتبو بها لي ميساج هي سو فورم، دونك لا فاسون d'écrire les messages sous forme de phrases courtes, et idiotes, sans queue et sans tête، يعني بدون رأس وبدون ذيل. دونك هذا هو المقصود، يعني هي طريقة سخيفة يعني. Donc la quatrième question: à ton avis, le poète est-il pour ou contre le fait de passer des heures au téléphone? Bien sûr, le poète, il est contre. Le poète est contre. الشاعر هو ضد. Le poète est contre l'utilisation. Donc, est contre l'utilisation ou bien ce n'est pas l'utilisation, mais est contre de passer. هو يعني ماشي ضد l'utilisation ديال البورتابل، ولكن هو ضد الاستعمال de passer et contre de passer beaucoup de temps، يعني des heures au téléphone.
au téléphone, car il peut causer, car ça peut causer des problèmes. Ça peut causer des problèmes. مثلا avoir mal aux oreilles، يعني غادي يقدر هاد الشي يسبب أمراض على مستوى الأذنين. ne pas profiter de la vie، de la belle vie، كما كيقول هو في البداية de la belle vie، يعني الإنسان غادي يبقى عايش مع داك العالم الافتراضي وما غاديش يستافد من الحياة الجميلة. perdre le temps، perdre du temps، يعني إلا بقى الإنسان عاوتاني عايش مع هاد العالم الافتراضي بواحد الشكل كبير غادي يضيع الوقت. دونك هو يعني ماشي ضد كومبليتمون ولكن بارسيلمون. Donc la question 5, que penses-tu de ce que dit l'auteur dans la première strophe? Justifie ta réponse. يعني شنو كتعتقد بالنسبة لداكشي اللي كيقول في la première strophe؟ شنو داكشي اللي كيقول في الشاعر في هاد لا ستروف الأولى؟ دونك هو كيقول بأن لي زيكوتور يعني في لي زوغاي، وكندوزو قدام مجموعة من العجائب ديال هاد العالم الافتراضي وما كنعيشوش الحياة الجميلة. دونك هاد الشيء هذا، دونك qu'est-ce qu'on peut dire؟ دونك l'auteur a raison. دونك l'auteur، دونك بالنسبة ليا أنا هاد الشيء chacun selon chacun هاد الشيء هذا، يعني كل تلميذ يقدر يجاوب على حساب شنو كيشوف، واش هو كتشوف l'auteur a raison ولا لا. دونك بالنسبة ليا أنا l'auteur a raison. A raison à force d'utiliser le téléphone intelligent. يعني ما خصناش نستعملو لو تليفون بالزايد، car on vit dans un monde non réel. يعني علاش؟ لأننا كنعيشو في واحد الوسط يعني واحد العالم ماشي حقيقي. دونك هنا غادي نمشيو لجيتيدي لا فورم ديال لو بويم. combien y a-t-il de vers؟ دونك شحال ديال لي فير كاين عندنا؟ دونك هنا عندنا 4 فير، وهنا عندنا 4 فير، وهنا عندنا 7 فير، 7 c'est-à-dire 15 فير. دونك عندنا il y a 15 فير، 15. دونك il y a 15 فير، 15 بيت. combien y a-t-il de strophes dans ce poème؟ دونك هما اللي ملونين. دونك هذه لا بروميير، هذه لا دوزيام، هذه لا ترويام. هنا ما كاينش اسباس باش نقولوا 4. دونك لاحظتوا لي ستروف كيكون بيناتهم شويه ديال اسباس. دونك il y a 3 strophes. relève les rimes utilisées dans la première strophe. دونك بالنسبه لا بروميير ستروف شنو هما لي ريم اللي عندنا؟ دونك كاين عندنا فيرسيال، وعندنا اوغاي، ميرفاي، بيل. دونك هادو هما لي ستروف. دونك هاد الكلمات دونك غادي نكتبوهم هنا. دونك عندنا فيرسيال،
oreille, merveille, belle. Donc voilà tout ce qui concerne la page de lexiodiction et phone, mes apprentissages de français 5e année primaire.